التحشيش اللي قالوا علي عمر اجاه strike والشركه حذفت له الفيديو. هذا الفيديو خاص، الفيديو موجود في القناه، انا عملت الفيديو خاص، اقدر باي وقت ارجعه علني، ولكن انا ما رضيت، يعني الشركه كلموني باحترام فعملت الفيديو خاص وما اجاني لا strike ولا اي شيء، لانه كثير تكلموا عن الموضوع. هذا الفيديو الثاني كمان، الفيديو هذا قالوا الشركه اعطت strike لعلي عمر وحذفوا له الفيديو. هذا الفيديو الاول عملته تبع مقلب سحب اصدقائي لعندي بال squad بدون موافقتهم. هذا الفيديو الثاني حتى هو كمان انا عامله خاص، يعني عشان ما تسمعوا كلام هذه الناس اللي تيجي تقول اعطوه strike ما اعطوه strike وحذفوا له الفيديوهات والامور هذه، كلها كذب يا شباب، الامور هذه هو كلها سؤال كذب. علي. آه. علي، هو سؤال، احنا بشر، انا وزياد هذا بالله ال criminal الاصل. احنا بشر ولا؟ اكيد بشر، شو؟ نحسوا كيفنا كيفكم ولا؟ اكيد، شو يا اخي ما دخلش اللعبه في الامور هذه، شو دخل؟ اسمعني، هي اسمعني. هي مش لعبه، شوف، احنا بشر ونحسوا. يجي انسان يقول لك بالله معاك تمحي الفيديو، صاحبي هذا يحتقرني. واضح؟ هذا الانسان يحتقرني. صح، لان شوف شوف. انا انا شوف شوف. علي علي، خليني اكمل كلامي يعني. طيب. انا مش نحكي اللي في قلبي الكل. احنا بشر ونحس. اكيد. نشرب ميه زي زيكم، راني كنت نتالم زي زيكم، راني ننجح في الدراسه ونرسب في الدراسه كيفي كيفكم، لو ما عندي حتى مشكله، عندي عيله زي زيكم، فاهم ولا؟ انا راني لما نسمع واحد من المطورين كما نقولوا احنا اللي مسميهم انا مرشد السياحي، راني كي نسمع واحد يقول لي يقول يجي ال youtuber يقول له راهو معاك صلاح بلاره تمحي الفيديو ولا ما عادش تحكي على صلاح بلاره وما عادش تجبد اسمه. ليش يا صاحبي؟ شنو عملت انا؟ اعطيني انا شنو عملت، ولا جيب لي اي واحد طلبت منه اي شيء، اي حاجه طلبتها منه، اي حاجه طلبتها منه. لا طلبت من واحد كود علي، انا في مره قلت لك علي كود، صح ولا؟ صح. اعطيتني ولا ما اعطيتنيش؟ اعطيتك كود. واضح، انا واخذ كود من علي عمر. واضح ولا؟ لكن ادهولي، مش انا هاكر ولا هو خايف مني. لا، كصديق كصديق يعني. انا اصحاب، واضح ولا؟ خاطر علي يعرف ظروفي. واضح ولا؟ احنا بشر ونحسوا كيفنا كيفكم، لكن يجي انسان يحتقرنا، رانا والله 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 يا علي، والله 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 قادرين اللعبه نوقفوها. والله يا علي اللعبه قادرين نوقفوها، ولا واحد يقدر يلعب. والله ولا واحد يقدر يفتح اللعبه. بس صاحبي تحتقرني، علاش؟ علاش تحتقرني؟ انا تونسي وانت ليبي وفلسطيني يا علي. انت تحتقر واحد تونسي معروف، يعني الشعب التونسي اكيد بيزعل، يقول لك ليش تحتقر فيه؟ اه صحيح. صاحبي ما تحتقرنيش، اعطيني حقي كيما انا عطيك حقك ونتفرج عليك. انا علي عمر كي يشوف ونتفرج عليه، كي يشوف بث مكتوب عليه صلاح بلاره تاخذ strike، علاش يا علي؟ لا حرام. علاش يا مطورين اخويا؟ علاش؟ سيبونا يا رانا بشر نحسوا كيفنا كيفكم، رانا ما عندناش زايد وناقص، رانا والله كي نطيحوا نتألموا كيفنا كيفكم. ما تشوفوناش anonymous، ما تشوفوناش anonymous، رانا عباد، رانا والله العظيم نمشوا القهوه ونتحركوا وعندنا اصحاب، ما تشوفوناش عباد قاعدين على الحواسيب، والله العظيم رانا ناس، رانا كيفنا كيفكم، والله رانا كيفنا كيفكم، والله رانا كيفنا كيفكم. افهموها الحاجه هذه. راني ما عندي مشكله مع حتى انسان، انتم ما تمنوش، ما تعرفوش، انتم ما تعرفوش احنا شنو نعمل في الليل. احنا صاحبي نسهر الليل، احنا ريت الدراسه نقرا 8، نقرا 8 الصبح، 8 لازمني في المدرسه كما تقولوا، في الكليه كما تقولوا انت، واضح ولا؟ احنا بنسهر 3 ل 4 الصبح مع واحد في بث باش هو يدخل فلوس، واحنا ما نقولولوش حتى اعطينا ولا دولار، واضح ولا؟ احنا بنشجع الناس، احنا نشجع الناس الناجح، انسان ناجح نشجعوه مش نحطموه. انا لو توصل معي الشركه تقول لي وقف هاكر وتكلم زياد تقول له وقف هاكر، تي والله نوقفه هاكر، والله كل شيء يوقف. اما صاحبي تحتقرني راني ما نوقفش هاكر، والله لا نوقف. الحقرة مش فاهم. يعني تحقرني صاحبي، تحقرني صاحبي، اسمعني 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 اسمعني. صلاح، انت باي حق قاعد بتقول انت قاعد بتبيع الهاكر لل server كامل؟ انا عندي حق، انا عندي حق. مين قاعد بتبيعه لاعضاء ال server؟ مين هذا اللي دخل على ال Discord؟ شكون هذا صاحبي؟ مين انت؟ قاعد بتبيعه بطريقه غير شرعيه؟ انا ببيعه بطريقه غير شرعيه. قاعد بتدافع عن وايت؟ اه بدافع عن وايت، عليه وايت خاطر هو انسان مظلوم. قاعد بتدافع عن وايت اللي بيستخدم سكريبتات، تمام؟ وانت قاعد بتبيع بالهاكر. سكريبتات شنو؟ اسمع نقول لك، هذا شكون اللي دخل؟ هذا FBI leader، FBI leader، لا هذا ال leader. انت قاعد بتبيع بالهاكر، تمام؟ وقاعد بتدافع عن وايت. تمام. انت ما لحظة، حبيتش لحظة، تشري لي لحظة، serveur. لحظة. استنى لحظة لحظة، علي ما دخلك في الموضوع. انت ما حبيتش تشري لي serveur، تشري لي serveur باش أنت نحطم ال serveur. ليش قاعد ليش؟ لانك بتبيع انت الهاكر؟ ملقلق وحطمتك كما تحايل على العباد في 14000 دولار ومتحايل على فلان في حسابات. انت صدق علي ضحكني يا بس صلاح. مباشر ال leader هذا FBI صدق leader ضحكني clan و. يا صلاح. اسمع هذا FBI leader، ال clan نتاعو وقفتها له ما يقدر يلعب ولا حد، وباعه ب 700 دولار. تعرف ليش علي؟ بينصب على الناس. هو واحد اسمه باور ومعاه واحد اسمه BLB ابو علي، okay، ينصب على الناس. الحساب اتباع لاكثر من 6 اشخاص في يوم واحد، واضح ولا؟ صلاح. وحب يشتري لي صلاح. serveur. استنى لحظة، حب يشتري لي serveur، خلينا نحكي يا اخوي، انا ولا يهمني. لا انت عرضت اسمعني. علي، انت عرضت علي. انا ما أنت عرضتش عليك، عرضت علي اعطيني الهاكر. screenshot، اعطيني screenshot. انا عرضت عليك مكالمة. انت واحد قلت لي يا اخويا اسمعني والله اسمعني لو عرضت اسمعني، انا ولا عليك يهمني. انا لو عرضت اسمعني عليك اسمعني زياد، انت ما عندكش معلومة حتى موضوع على الموضوع هذا، معناها في باله بالي زياد بيه، في بالموضوع بالي هذا. بيه، اما احكي معاه انت، فهمت؟ يا اخوي نحكي معاه انا مشكلتي مع الانسان هذا. علي سامعني ولا؟ ايه سامعك يعني. باهي يا اخوي الانسان هذا. طيب انت بتعرفه هذا الانسان اللي دخل معنا مين هو؟ عارفه، انا عارفه. عارفه عز المعرفة، okay. هذا سيدي في يوم جاني واحد قال لي اخوي اشتريت من leader حساب، واضح ولا؟ قلت له okay مبروك، فهمت؟ قال لي لا بس ال leader رجع حساب، وبعثوا لي 4 اشخاص ثانيين، واحنا نقولوا زي كيما بكره كلمني واحد اخر، فاهم ولا؟ قال لي يا اخويا راهو تحايل لنا الحساب رجعوه، حساب واحد اسمه FBI باور، واضح ولا؟ ناس مظلومة، منهم واحد يتيم، انسان يتيم، امه وابوه متوفين في حادث يا علي. باع له الحساب 600 دولار. تخيل انت من مصروفه ومن شغله، طيب فاهم صلاح ولا؟ ممكن اسالك سؤال؟ طب صلاح اسمعني، ممكن ما أسألك تسالنيش سؤال؟ ما تسالنيش، بس خليني نحكي يا اخوي. انا جاي ليلة باش نحكي. انا علي كلمته قلت له على علي نحب عيني، نحكي على كل عيني شيء. وعرفتي، على لا عيني على وعرفتي. عينك ممكن لا على اسالك راسك. سؤال؟ انا راح احكي الليلة راح مين باع لدرعاوي، مين باع لدرعاوي الهاكر؟ انا. يا عيني عليك. طب ليش تبيعه وانت okay. قاعد بتدافع، قاعد بتقول انه انا البني ادم الصالوح وانا ما البني ادم ما بعرف يعني إيه. انت استنى يعني انت مش بتغير هيك، صوتك. هيك، استنى مش لحظة، استنى ما يتكلم حد معي. زياد يعجبك اخرج ولا تنتعارك اني وياك عادي جدا. تو اسمعني، شوف باش نكونوا واضحين، انت مغير صوتك علاش؟ باش ما نعرفكش نعرف، واضح ولا؟ تعرفني؟ ثاني شيء تعرفني؟ استنى، ثاني شيء انت قلت تعالى نشتري serveur ونحطم serveur مينا، وانا ايش قلت لك؟ قلت لك لا يا leader، واضح ولا؟ وخلي اسمعني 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 اسمعني، لا بتضحكني ولا شيء، وعندنا شهاد وعندنا كل شيء، راهو في مكالمة déjà ومعنا واحد اخر ثالث بدون ذكر اسامي، وانت كنت معنا، واضح ولا؟ اسمعني اسمعني انا بس حابب اقول لك انه لا تعمل حالك شريف قدام الناس. لا انا مش شريف، انا مش شريف، انا بعت. انا اعمل لك حالي وانت قاعد بتخرب ام ال serveur. يلا okay انا خرب، اعطيني دليل انا خربت. خرج من الديسكورد، خرج. شوف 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 شوف، لا هو لحظة، هو قاعد بيتابع البث صح؟ وهو دخل وعمل حاله على حق وعمل حاله على اساس جاي يتناقش. ليش يطلع من الديسكورد؟ لما انت صرت تطلع فضايحه، لما انت صرت تطلع له فضايحه على البث راح صار يهرب. هرب اخويا قال لي اسمعني، هو serveur. اسمعني، هو serveur علي، هو serveur قيمته 500 دولار، نشتريه احنا serveur معين، نقدر نوقفوا اللعبة باهي ولا او نحكوا نقدروا اللعبة توقف. جاني هو قال لي نشتري لك ال serveur هذا، يعني الحين نشتري لك ال serveur. قلت له لا ما نرضى، انا نضر يعني العرب، نضر ولد بلادي، نضر خويا والجيران، ما نضرهمش. نبيع هكا، مش نبيع، يتبند حسابه عادي، ما عنديش مشكلة، يعمل حساب جديد، فهمتني؟ انا مش نضر ال serveur كامل، ما نضرش، واضح ولا؟ هذا يا خويا FBI leader، هذا clan و وقفتها له، clan كاملة ما يقدروش يلعبوا، واضح ولا؟ لين مل باع ال clan، واضح ولا؟ clan وقفتها. تعرف ليش علي؟ ليش؟ قلت لك راهو نصب على 14000 دولار في اسبوع. أوف. واضح ولا؟ هذا الانسان متحير، ونجبد حتى اسامي معانا يا خويا، نسال عليه HD لبناني، نسال عليه اي شخص لبناني YouTuber او clan معروف، نسال على FBI leader. واضح ولا؟ شوف انا ما احب اتكلم او افضح اي شخص، ولكن انا كمان هذا الشخص سامع عليه كلام كثير. انا جاي نحكي يا اخوي، اسمع علي، راح تحكي عنا وقت ونحكي للصبح، ما في اي مشكلة. okay. بس انا هذا الشخص حبيت احكي لك انه انا سامع عليه كلام، يعني انا ما راح احكي الكلام اللي انا سامعه عليه، ولكن انا سامع عليه كلام كمان مش كويس. هذا الاسم يعني سامع عليه كلام مش كويس في موضوع سرقه الحسابات. شوف شوف علي، شوف علي، كم صرف على حسابك؟ شوف كم صرف على حسابك انت؟ على حسابي انا؟ فوق ال 30000 دولار. فوق ال 30000 دولار هذول اللي انا صارفهم من غير جوار اللي جتني من الشركة يعني. اسمعني يعني انت ترضى جيت تفتح اللعبة ما تفتح لك؟ وانت صارف عليه كمية الفلوس هذه؟ لا اكيد لا، لانه هذه فلوس كلها تعبي وحق. انا يا خويا ما حبيت نضر ولا انسان. وعرض علي قال نعطيك $4000 في الشهر. شهريا تاخذ $4000. وال serveur يقعد شغال عندك سنة كاملة، سنة كاملة serveur مينا ما يلعبش. واضح ولا؟ وانا قلت له لا. تحبوا نحكوا على الخفايا؟ نحكوا على الخفايا شنو صاير ورا اللعبة. هذه ما تتحكيش لهنا يا تتحكي زياد، تتحكي موضوع زي لهنا يهديك ربي يا معلم. c'est bon يا خويا، وصلت معلومة c'est فهمتني. يا يسب فيا 24 ساعة هو يجيني في الواتساب يسب فيا نسكت له. مشكلة وعملنا له حكاية و c'est bon تعديت وربي معاه فهمت. لا شوف زياد. نعم. انتم جايين تتكلموا وتوضحوا، يعني في كثير نقاط. شوف في كثير نقاط انا عادي حتى لو مواضيع اخرى. هو دخل عندنا على الديسكورد، ما بعرف مين راح سال، اتوقع راح سال درعاوي او ما بعرف مين سال وقال له الديسكورد اللي هم فيه وين، راح اعطاه رابط الديسكورد وراح دخل معنا على الديسكورد واجا على اساس مغير صوته وجاي يعمل show وحركات، يعني فهمت علي كيف؟ وانت جاي ايوه وانت جاي تعمل وانت جاي تعمل نفسك شريف، وانت جاي تعمل نفسك كذا، وهو اللي جاي يعمل نفسه شريف. ولما صار هو يطلع له فضايحه ويقول له انت بايع لفلان وناصب على فلان وناصب على فلان، هرب، خرج من الديسكورد، خلانا الديسكورد وهرب. ناصب على واحد اسمه وسطه من ال blacklist، وناصب على واحد اسمه بحر. هذا اقل، هذا زوج اشخاص يعني جبتهم انا، كل واحد باع له الحساب $600، يعني $1200 في اليوم. هو قاعد في بيته $1200 اللي انسان يشتغلهم شهرين وما ياخذهمش. حرام. انا خويا راني جاتني برشا عروض علي، انا ما نحبش نضر العباد، وزياد مستحيل يضر عبد، و squad نا احنا كان مستحيل نضروا انسان، واحنا ديما خايبين. ما يسالش كيما حكيت لك الموضوع بكري، احنا ديما خايبين، احنا نضروا في ال serveur. عندك صالح بلاره اضرب strike، الصديق معك عليه صالح بلاره ban. عيب. لا عيب عيب. لا عيب. الامور هذه عيب والله، غلط. يعني ما شوف، انا بالنسبة لي انا يعني يجيني احد من المطورين او كذا، انا الان مع بلاره، يعني هو حاليا مش مفعل هكر في حسابه، انا مش قاعد العب معاه بالهكر، ولا قاعد انا انه انا اضر في ال server باي شيء، انا وياه اصدقاء. انا بالنسبة لي فري فاير وال social media كلها في ملف، والصداقة في ملف ثاني. يعني هو صديقي يدخل معي بال squad يتكلم معي، يعني الشركة ما لها علاقة. تيجي الشركة الان تقول لي اطفي البث المباشر او خرج بلاره معاك من البث، اعطيهم block وما ارد عليهم. شو دخلكم؟ انا مش قاعد اعمل اي شيء خطا، انا صديقي وقاعد اتكلم انا وياه. يعني اذا هم بيقولوا لي احذف صلاح بلاره من البث او سكر البث، معناها يمكن بكره يجي يقولوا لي حتى لو عندك رقمه في الواتساب ممنوع تتواصل معاه في الواتساب. والله هذه امور خاصة، هذا صديقي، هذا شيء خاص، صداقه بيني وبينه، هذا شيء خاص، ما دخل المطورين في هذا الموضوع. حتى انزل معاه فيديو. ابعت لي على اللعبة، ابعت لي على اللعبة. ايش؟ ابعت لي على اللعبة. okay شوف سطوة اونلاين، احنا بنجيب سطو، شنو رايك نجيب سطو ونشاهده مثلا على الانسان هذا؟ شكون سطو؟